الله تعاليٰ جي رسول جو ذڪر ايترو بلند آ جو ابو هريره سائين روايت ٿو فرمائي ته اسان اصحاب سڳورا سڀ گڏ ويٺا هئاسي ۽ عرض ڪيوسي يا رسول الله متيٰ لڪ وجبت نبوت يا رسول الله توهان ڪڏهن کان نبي آهيو؟ توهان ڪڏهن کان نبي آهيو؟ توهان کي ڪڏهن نبوت ملي؟ محبوب ارشاد فرمايو، وآدم بين الماء والطين، اڃا آدم عليه السلام مٽي ۽ پاڻيء ۾ ڳوهجي پيو ته مان ان وقت به نبي هيس. اڃا آدم عليه السلام پاڻي ۽ مٽيء جي وچ ۾ ڳوهجي پيو. اڃا آدم عليه السلام جو اهو پتلو، اهو مٽيء جو مجسمو، اهو جسم تيار ناهي ٿيو ته مان الله جي حضور ۾ نبي هيس. وو نه ٿا تو باغ ۾ ڪجھ نه ٿا اور وو نه هو تو باغ ها سب فنا وو هي جان جان سي هي بقا وو هي بن هي بن سي هي بهار هي ڪرون مدح اهل دول رضا. امام اهل سنت اعليٰ حضرت امام احمد رضا ته اعليٰ حضرت چوندو ته ٻئي کي ڇري لڳي. سائين ٿو فرمائي ڪرون مدح اهل دول رضا. مان تي ڪهڙي مصيبت آ جو مان دنيا وارن جي تعريف ڪيان. ڪرون مدح اهل دول رضا. پڙي اس بلا ۾ ميري بلا مين گدا هون اپني ڪريم ڪا ميرا دين پاره نا نهين. جيڪي ميراث نه ٿا ڪن انهن کي نه ڪرڻ جا پئسا ملندا. جيڪي ميلاد نه ٿا ڪن انهن کي نه ڪرڻ جا پئسا ملندا آهن. وري اسان کي طعنو ڏيندا آهن ته توهان ميلاد ٿا ڪيو. اهو طعنو ناهي، اسان لاء اعزاز آهي جو اسان رسول الله جو ذڪر ٿا ڪيون. ڀٽائي سرڪار ٿو فرمائي ته مومل ناهي مينڌرو توڙي منجهه نصيب. سائين ٿو فرمائي مومل ناهي مينڌرو توڙي منجهه نصيب، مون کي مون حبيب طعنو ئي تنهنجو. مومل پئي چئي ته مينڌرو ڀلي نه ملي پر سڏايان رڳو مينڌري کي. سڏايان.